All my students, how are you, my sweetheart? كيفكم يا حلوات؟ إن شاء الله أموركم تمام. بعرف تأخرت عليكم. I'm late to give you this video, but I'm just little sick, so I couldn't record it and upload it to internet before now. تأخرت عليكم شوي بس معلش، لأني ما قدرت أنا أسجل الفيديو وأحمله على الإنترنت قبل هلأ. So today, inshallah, we are going to answer questions which I gave to you on Thursday as a homework, and many of you sent me the answers. Some of you answered the whole page, others couldn't understand the whole or all the questions on page, which are on page 20 or 20, okay? So now we are going to answer reading comprehension, اللي هي طبعا the man at the fountain. The man at the fountain, as I explained in the previous lessons. مثل ما أنا شرحت لكم بالدروس الماضية، شرحنا الستوري اللي هي a man or the man at the fountain. Okay. طب أكيد أنتوا في منكم كتير بعت لي إجابات وأنا اطلعت عليها. في منكم بعت لي إجابات وحكى لي إنه هو يعني it's okay with it وجاوبتوها، في منه صح وفي منه غلط. في منكم بعتوا لي إجابات وحكوا لي إنه قدرنا نجاوب هذا السؤال بس ما قدرنا نجاوب هذا السؤال. It's okay. Today we are going to answer these questions. رح نجاوب الأسئلة هاي مع بعض. So let's move to the questions that we are going to answer. طبعا this is page 20. هاي الأسئلة أو questions الموجودة. We are going to answer each question aside أو alone. كل سؤال رح نجاوبه لحاله. خلينا نبلش هون ب question number one. لما باجي بحكي لك هون choose the best words to complete the sentences، يعني اختاري أفضل كلمة أو كأفضل الكلمات من الـ options اللي معطيك إياهم حتى تكملي الـ sentences. نيجي لـ number one. Philippe's cousin was a newspaper reporter. هل كان هو صحفي أوكي ولا seller بياع ولا reader قارئ؟ Which one is suitable؟ أكيد لو بترجعي للقطعة بالبيج الأولى رح تلاحظي إنه he was what a newspaper seller as you can see. طيب نيجي لنمبر 2. Number 2. The bus fumes mixed with the scent of oil. هل امتزج الباس فيومز اللي هي البخار المتصاعد من الباس، هل امتزج ب ماذا امتزج بالضبط هو؟ هل امتزج بالأويل اللي هو البنزين ولا الفلاورز اللي هي الأزهار أو الورود ولا الروزز اللي هي برضو بمعنى أزهار ورود بس هي بتفرق بالنوعية؟ Of course الأوبشن الصحيح هو C اللي هي روزز، كلنا نحط عليها. Number 3. The thief was difficult too. إيش كان difficult؟ كان من الصعب إنه الثيف يكون إيش؟ Recognize، difficult to recognize انك تميزه ولا watch تراقبه ولا notes اللي هو يعني تنتبه له. طبعا was difficult to recognize. ولو بنرجع للtext comprehension برضو حنلاقي نفس الشيء. Number 4. The square was famous for. لإيش كان مشهور؟ famous طبعا هاي adjective okay. famous for مشهور لإيش؟ بإيش كان مشهور؟ اللي هو the statues تماثيله ولا the pool ولا the fountain ترمي البركة ولا the fountain ولا the statues التماثيل وإلى آخره. Of course مثل ما mentioned in the story وذكر لنا الكاتب أو الرايتر إنه the square was famous for the fountain okay for the fountain. نيجي هون لنمبر 5. The fountain was made from what? I'm sorry. The fountain was made from يعني مصنوعة من إيش؟ made from يعني مصنوع. مصنوع من ماذا؟ white marble ولا white ice ولا arctic ice؟
هل كانت مصنوعة من الوايت ماربل اللي هو الرخام الأبيض، ولا من الوايت آيس التلج الأبيض، ولا مصنوعة من الأركتيك آيس اللي هو من الأركتيك آيس اللي حكينا به ثلوج القارة القطبية المتجمدة؟ Of course A اللي هي الوايت ماربل. طيب نيجي هلأ لنمبر 6. The thief was interested in. Interested in يعني كان مهتم. مهتم مهتم بإيش؟ الفوتوغرافي، التصوير، ولا البانك، ولا البيلدينجز؟ بإيش كان مهتم؟ مثل ما ذكر لنا البيلدينج اللي حكى لي عنه الرايتر inside the story، هو صح كان الاونر used to be for a duke، هو الدوق، واحد من الدوق. طبعا حكينا it's a very high rank in European and American society، لكن شو صار بعدين؟ تحول إلى بنك. So this building is the bank. The tourist hurried away towards what؟ اتجهوا towards. Hurried. Hurried بمعنى أسرعوا أو ركضوا بسرعة. Towards باتجاه. باتجاه ماذا؟ Their bus. The bank. The main street. باتجاه إيش بالضبط؟ باتجاه الباص، البنك، ولا المين ستريت؟ which option is the correct option؟ of course اللي هو A the bus. The thief was suddenly A hidden ولا gone ولا alone؟ فجأة شو صار بالثيف؟ شو اللي صار معه؟ اللي هي P gone، اختفى. اختفى من أمام ناظر مين؟ من أمام ناظر اللي هو حكينا فيليب. ننتقل الآن ل question number 2 on page 20. Think about the answers to this question. Discuss your ideas. هلا هاي الأسئلة we can pick up the answers of these questions. نقدر ناخد ال answers لهاي الأسئلة من خلال الكتاب، بس by using our or our own words، باستخدام كلماتنا الخاصة، لأنه بدنا نعمل discussion ل our ideas. نيجي نطلع على number 1. Number 1. Why was nobody taking any notice of the thief? إذن why was nobody taking any notice of the thief؟ ليش ما حدا كان منتبه لهذا الثيف اللص؟ ليش ما كان في حدا منتبه له؟ طبعا we have many options to say. ممكن نحكي مثلا because انت تيجي تحكي من خلال قراءتك للستوري إنه هو كان hidden between among who hidden among tourists، كان مختبئ بين السياح. maybe because he was wearing totally something totally different from what he wore in his picture in the newspaper. يمكن لأنه كان لابس شيء مختلف. so we have many options to answer the first question. خلينا نشوف الإجابة اللي أنا حطيت لك إياها. حطيت لك أكثر من خيار لحتى تجاوبي. إجابة السؤال الأول بتكون كالآتي: He was in disguise. He was in disguise, so he was difficult to be recognized. يعني هو كان إيش حكينا هاي معنى الكلمة؟ متنكر أو متنكر، تمام؟ هو كان بحالة تنكر وكان من الصعب عليه إنه يميزوه، كان من الصعب تمييزه. تمييزه، أوكي؟ الشغلة الثانية إنه he was mingling. He was mingling with tourists, so he wasn't easily noticed. He was mingling. Mingling. Do you remember this word? Do you remember these words? حتى بتتذكروا هاي الكلمات؟ إحنا كتبناهم على الكتاب while we were explaining our lesson. What does the word mingling mean? What does the word mingling? لو بدنا نيجي لكلمة mingling يا صبايا، شو بتعني الكلمة هاي؟ بعدكم متذكرينها ولا لا؟ طيب أنا ما رح أحكي لك إياها ولا رح أحكي لك معناها، بس رح أقول لك إنه أنت ارجعي لإيش؟ ارجعي للكتاب محل ما كتبنا، وكنت أقول لك دائما hold your pen or pencil and let's write down what the meaning for the following words. So نعتبر mingling هي كلمة أنا بدي إياكي تعرفي معناها أو ترجعي لمعناها وتطلعي معناها. أوكي okay؟
إذن حكينا he was mingling with tourists so he wasn't easily noticed. إذا mingling من أصلا حتى لو صبايا بدي أفهمكوا شغلة حتى لو ما كنت عارفة الكلمة بالضبط، لكن من كلمة mingling with tourists so he wasn't easily noticed ما كان من السهل ملاحظته. إذا هو كان إيش؟ أحكي لكم المعنى، معناها منخرط. منخرط مش بمعنى مخروط خرطناه بالهذا، لا، معناته انه هو كان مع السياح لدرجة انه هو ما كان مبين انه مختلف. كيف لما تحطي حالك بين مجموعة من الناس بتصيري مش كتير مهم، لانه عادة العين تطلع على الجروب اوف بيبل، نحن ما بنميز واحد واحد من الناس. الثالث نقطة انه lots of people were in the square. النقطة الثالثة انه كتير من الناس كانوا موجودين وين؟ بالسكوير. فمن الصعب انك انت تقعد تطلع على كل واحد فيهم. اوكي نرجع لنمبر 2. Why was the thief mingling with the tourists؟ هلا هون ليش كان mingling the thief with the tourists، يعني ليش كان متخبي او منخرط او mix himself with tourists، ليش كان هذا الاشي؟ ورح ناخذ كمان question number 3 لاني رح اجاوب 2 و 3 together. السؤال الثالث why did Philippe not get any closer to the thief؟ ليش ما قرب فيليب من الثيف؟ شو كان السبب؟ إذا السؤال الثاني رح نجاوبه، والثالث ليش كان الثيف mingling with the tourist، وشغلة تانية ليه فيليب ما قرب من الثيف نهائيا. تمام؟ خلينا نشوف الانسر. نمبر 2 question number 2 لما أنا حكيت لك why okay why the thief Why was the thief mingling with the tourist؟ ليش كان منخرط أو مختبئ بنقدر نحكي بين التورست؟ شو السبب؟ Because he didn't want to be noticed. لأنه هو أصلاً عارف شو بيعمل، هو ما بده حدا يلاحظه. وأفضل شيء لحتى ما حدا يلاحظك إنك تكون موجود بين مجموعة من الناس. And was using the tourist، وكان بيستخدم هدول السياح to hide among them، حتى يتخبى بينهم، حتى يختبئ بيناتهم. Number 3 كان why did Philippe not get any closer to the thief؟ ليش ما قرب فيليب من الثيف نهائيا؟ لأنه his cousin اللي هو cousin قلنا ابن عمه، شو عمل ابن عمه؟ called to him يعني نادى عليه صح؟ just as he was going to get closer. بمجرد ما راح فيليب تحرك، بتذكر when we said that Philippe moved few steps when his cousin called him، لما اجا ابن عمه ونادى عليه فما قدر يقرب من الثيف نهائيا. نيجي هلا question number 4 why did Philippe frown when he saw which building interested in the thief؟ لما اجينا لكلمة frown حكيت لك انه هي بمعنى عبس او هيك طلعت، تتذكر لما قلت لكم وعملت لكم الحركه قلت لكم مثل ال11 عبس او عصب. ليش فيليب فراون when he saw which building interested the thief؟ ليش عبس او اتضايق لما شاف ايش البيلدينج اللي جذب انتباه مين؟ انتباه الثيف. خلينا نشوف الانسر برضه، بس نرجع لنمبر